ڳوٺا، ان ڪم لاء آيو آهين يا ٻيو ڪم هئي؟ چاچا، اهو ئي ڪميڻو هيو، جنهن سئوٽ کي زخمي ڪيو. تون ڇا سمجهين ٿو ته مان ان کي ڇڏي ڏيندس؟ ان کي زنده ڪونه ڇڏينداسين، پر جنهن پهريان بڇ ڪئي آهي، ان جو ڪم تمام ڪرڻو آهي. بڇ ڪرڻ وارو هيو ڪمال خان، جيڪو هٿيڪو ٿي ويو آهي. ڪمال خان کي ڪنهن هٿيڪو ڪيو آهي؟ ربن ڪمال خان کي ان جي گهر ۾ ئي ٻڌي ڇڏيو آهي. اهڙي ظالم کي زنده ڇڏڻ خطري کان خالي ناهي. ربن کان اهو ڪمال خان زنده بچي ڪونه سگهندو. اها ڳالهه هلي گهر ڪيون ٿا. توهان هلي ڇڏيو جهيڙي کي. اچو هلون. چاچا توهان ٻئي گهر هلو مان اچان ٿو. هلو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.